چہ بریک پیش سک بے انتہائی جھل ایں ہو۔ بریک پیش ما سک برز ایں۔ یار، ایشی بریک پیشن سک لو ایں، شما کشتا آرتا۔ یکے مریض، یکے ٹھیک، یکے اسپتال توکا بریک پیشن 5 منٹ سرا جھل و برز وہ نبی نا۔ ابے من بریک پیشن السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، وش ئے، برابر ئے؟ شکر، وش ئے۔ ڈاکٹر صاحب، دو سے روچیں شے طبیعت چو ناسازیں، دل و ملی تساں، چماں مشمن سیاہی کاراں۔ ہاں۔ وش کم بیچارے کو بارے چون نے۔ تو برو دے ڈاکٹر کر رہے ہیں۔ بیا دے بنند۔ بگوش بارے تئی بیماری چی ایں؟ بیماری ہمشی من دل تسگ ایں۔ اچھا۔ سر درد کن۔ بلے۔ او شپا ہچ واب نہیں۔ شپا واب نہیں، ہاں؟ ہچ وڑا۔ بلے، بلے۔ شلے لکھ سی راکاں بارے۔ چی بلڈ پریشر چیک کنے بارے؟ یار، ایشی بلڈ پریشر سک لو ایں، شما کشتا آرتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، بیا۔ اے وش ئے؟ برابر ئے؟ چون ئے شا؟ بیمار، بیمار ئے، بچا بارے۔ ہاں۔ تو اللہ خیر کن انشاءاللہ۔ چونی مستریں ڈاکٹر ہمیش ایں، تمہاری بچہ۔ ڈاکٹر نعمت اللہ ہمیش ایں۔ ہاں، ہمیش ایں۔ چون ئے بچہ ترا؟ منی دل تسی، سر درد کن، چم سیاہی کاراں، شپا ہچ واب نیستیں۔ چچو وقت بی چوشے؟ من نہ سہ چار روچ بی۔ اچھا، سہ چار روچ بی۔ تپ ماپا نا؟ تپ تبے نیست، سر کم کم درد کن۔ اچھا، سر ما درد کن، ہاں؟ جی۔ تو دست پا تساں؟ تساں ہو۔ چہ بیمار شلے لگی چی لگا؟ اچھا، مسئلہ بزاں اشاں۔ خیر چار باریں۔ چادر ءَ دور کن۔ ڈاکٹر چون ئے منا؟ ہچ نہ، چیزے لگے دا۔ بلڈ پریشر سک برز ایں۔ تو وہ بلڈ پریشر جھل ایں، ایشی برز ایں۔ مستریں ڈاکٹر ہمیش ایں۔ پتہ شما بیماری شمارا کہ چار پانچ روچے کہ تو اے وڑے نوکی تو منی کرا مطلب تی گولی مولی لکھ کے دیں۔ انشاءاللہ اللہ خیر کا۔ نام کیا بیٹا؟ محمد اکرم۔ محمد اکرم، اچھا۔ تو اے اسٹور ءَ برو، جہانگیر رشید نہیں؟ جی۔ اے اسٹور یا ہمیشی آ نا، دگہ جگہ مرو کہ اب نارسا پدا اے میں گولی کے مو۔ شو، ترا ہمدا اسٹور والا سمجھائنی کہ چپ چتو ورگی، چپ چتو ورگی نا، ہاں نا؟ اللہ مارے۔ بیٹے، ڈاکٹر صاحب، یکے من مس کال دا۔ بلے۔ کار استی چی تو موبائل ءَ تئی فون لگی کہ من کہ بیلنس مانی۔ تئی موبائل ءَ بیلنس مانی ڈاکٹر صاحب؟ من کہ اے واسطہ مانی کہ من جہیز والے من زار آں۔ من ناراض آں شنی گوما۔ چی واسطہ؟ کہ من کارڈ مانی کہ نہیں، کارڈ دنگا آخری بٹن نہ جتا۔ بلے۔ شر کارڈ کوٹے میسج کے۔ نوں ما ناراض آں اشانی گوما، ما مانا کی بیلنس۔ ہاں۔ سوال پش نہ تو موبائل دے بری، فون کی کئی نمبر ہے، کئی نہیں۔ ڈاکٹر صاحب۔ بلے، اے چی سر؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر بچار کو مریض ہوں۔ جی تو مریض ہے؟ ہاں۔ تو پھر بنند آؤ، تو مریض ہے نا، تو پھر نہیں قیدی ہے، لکھ کے تو چو شور گپتی ہے۔ قیدی نہ، مریض ہوں۔ مریض ہے، بس ٹھیک ہے، تو بیا دے بیا۔ اچھا، نند بیٹا، نند بیا دے، نند۔ بے بیٹا، نند۔ چونی ترا بیٹا؟ ڈاکٹر صاحب، میدہ ہیں۔ میدہ؟ ہاں، میدہ پیدا سوچاں۔ ورگ چی ورتے دوشی زانو تو؟ دوشی ڈال ہست پیرگی موا۔ ڈال وارتا سوچک دا؟ ہاں، سوچک واجہ۔ اچھا۔ کاربار چی کنگا ہے؟ زمبادی گونے۔ زمبادی گونے، ہاں؟ ہاں۔ یہ تو مریض درو پیدا کترو زمبادی ڈیور ہاں۔ ایک بار شما جمپ نگرے، چیز نگرے۔ تو جمپ بگرے، ما یہ رہا۔ ہمیشی نہ شما میدہ ہی داتا ہوتا رہا، شر ہے۔ چون کندے کاربار نہیں۔ ہمیشی نہ، یہ تو درو زیادہ تر مریض پیدا کترو زمبادی ڈیور ہاں۔ یہ گیشت کار ہمیشہ زمبادی۔ نمبر رو برزا، کپی جلا، یہ وڑا۔ سنیا دلمان مہربانی پچ بانا وڑا نیک بتا استا برو ہے نا۔ خیر من ترا لتی گولی لکھی دیں، شے اسٹور بزو، ترا اسٹور والا بس سمجھانی کہ چون ورگی، چون ورگی نا۔ ٹھیک ہے بیٹا؟ پیری ما شتا ہوتا لتی گولی ایک دا گنتر تو نا۔ نہ، نہ، شبر انشاءاللہ۔ اللہ خیر کر تو شبر مرچی نا، تو شبر بعد نا پوشی پہ بیا منی کہنا۔ پوشی ڈاکٹر صاحب آتوار ہیں۔ آتوار ہے ڈاکٹر صاحب؟ پوشی ہو سر، آتوار ہے منی یالا۔ اچھا، مت لوگا کائیں؟ بس شار ہے۔ اگر لوگا نیت کرو تو ہمیں دا بیا، پچ ما بیال بینا۔ پوشی بند ہے، آتوار ہے، آتوار بس بند ہے۔ دوشنبے بیا بیٹا۔ بس صحیح۔ ٹھیک ہے نا؟ چل۔ صحیح، شر۔ بل چاول پاریز کا بیٹا۔ ہمیشہ میدا چوش کتا، چو زوال کتا میدا اشتا۔ برو، ای ہرچی کہ دا کہاں تو زمبادی ڈیور کہاں ایک بار۔ گیشتر مرچ مریض زمبادی ڈرائیور ہاں، تو زمباد پچ گواچ کناں مردم ءَ۔ گندے نا، اے دے کار ءُ دندا اے نی، بارڈر اے، چی بکناں بیچارہ؟ مجبور۔ مجبور، ہاں۔ شے چون بوتا؟ یار مریض ہے، بلے ای وڑا مریض نا، اے ٹیم من بو ڈاکٹر ءَ، آ ٹیم من وتی پاداں گوں اتکا۔ ہاں۔ من بو ڈاکٹر نعمت اللہ کرا درجانے گا، دوا و گولی داتا۔ ہاں۔ دوا گولی ہم ہمے ٹیم ٹیم بلے حساب دیگا انت۔ گنتر بوگا ایں، من پرک گندگا نہ آں چہ توکا ہچ۔ ہچ بہتری نہ گندے؟ بہتری ہچ نی۔ تو مئے ڈاکٹر شتگے؟ ڈاکٹر علی ءَ؟ او۔ ما تو مستریں ڈاکٹراں برتا، ڈاکٹر علی وہ ہمے تو مئے لوگ کرا ایں، ایشی وڑا ما تو فون بکن۔ تو بیارے بچار چارتی۔ تو شے؟ ہاں۔ السلام علیکم۔ جی ڈاکٹر صاحب، وش برابر ہے، ٹیٹ ہے؟ پجا کارے؟ نوید ابر آیاں۔ آؤ۔ او تو بیا ادا کمک مئے لوگا، من برات کم سیٹ نہیں، طبیعت وش نہیں، بیچارے گوں۔ بس شر ہیں۔ شر ہے، تو ڈاکٹر لوٹ ہے، مر رہے ہو۔ نشتے نا تو؟ مر رہے کار منا۔ ہاں، بس صحیح شر ہے۔ شر جوڑے۔ وش ڈاکٹر صاحب، برابر ہے؟ برابر، وش، ٹھیک ٹھاک ہے، خیریت ہے؟ شکر اللہ ہے۔ یہ تو وش برابر ہے۔ شکر ہے۔ الحمدللہ، چون ہے زانا؟ طبیعت سیٹ نہیں، میں بولتا ڈاکٹر۔ دوا گولی داتا ہوں، دوا گولی ہم دیو گنتر۔ ہاں؟ فرق نہ گندے، گنتر بوان یا۔ چیت روچ نہیں؟ سے روچ بی۔ او کو سے چار روچ تو مرچی حال داتا؟ ما ہمشی چونی مرچی ٹکٹ گپتگاں، مست بران کراچی آ۔ او کو سے چار روچی مریض ہیں تو مرچی ٹکٹ گپتگاں کراچی برگنے تو مرچی من کے حال احوال کتا؟ شاباش ترا وڑا۔ ما راستہ میں۔ چہ بریک پیشن سک بے انتہائی جھل لیں ہو۔ بریک پیشن جھل لیں؟ او۔ یہ شما کشتا حقیقت۔ چہ بریک پیشن جھل لیں شما۔ چاریں ڈاکٹر ءَ برتے، من کرا بیارتے۔ ما برتا ڈاکٹر، ڈاکٹر اشی گولی داتا رتے۔ ڈاکٹر برتا؟ ہاں۔ بلے ڈاکٹر صاحب، ما کہ گولی داتے، گولی وارتے نا، کچھ گنتر بوتا۔ گولیانی ورگا بعد مردم شر بی بی۔ نزاناں ما تئی سرا داتگاں۔ ارے، چہ بریک پیشن جل نہیں، ای گولی تو بریک پیشن جل کنی گولیاں۔ ای گولی ترا کیا داتگاں؟ اے منا ڈاکٹر نعمت اللہ داتگاں۔ کو، کو، ڈاکٹر نعمت اللہ مزنیں ڈاکٹرے۔ او ایوڑیں بلائیں غلطی۔ اے مریض شما کشتا، واللہ مریض اللہ بچارتا۔ حقیقت مریض تو مزنیں قوتی مام تے کہ بچتا۔ امید شے ناما ٹیٹ وارتے براتا کہ اے دوا گولیاں بچتا۔ چچو روچ نے مرچی کپتا؟ مرچی 3 روچ بی تقریباً۔ ماشاءاللہ۔ ما اوشتا نوں تو بران کراچی، ہم ٹکٹ مکٹ گپتگاں چون نہیں۔ اناں کراچی ہم بری انشاءاللہ ہچ نبی ماشاءاللہ تئی برات طاقت ماقت ماشاءاللہ ما جسم کے 3 روچی شی بریک پیشن انچو جلنے ما حیران اولی مریضی ما چیک کنگا یا بریک پیشن انچو جلنے تو کراچی ہم بری۔ ہاں۔ ما انشاءاللہ ترا رتے قلم ملم گون نے ترا؟ ما قلم کجا گون؟ بلے ملے، ملے۔ ما ترا لہتے دوا، لہتے گولیاں سے دنا سوچنا۔ چہ ہاں۔ زور بیا، کراچی برگ نہ لوٹی انشاءاللہ۔ یہ ہمیں دا برابر بی۔ پریشان تو بولے دانا شو کرے۔ ہاں۔ تو یہ دوا گولیاں زور برو ہمودا اسٹورا۔ اسٹورا منو چہ دا خود ایمانی جن۔ گولیاں بدے، بگو، اے وڑے غلطی مکن، اے وڑا۔ خدا نہ خواستہ تی برات چیزی بوتی نہیں۔ ہاں؟ اے ما نزاناں چونیں ڈاکٹر، بس ہما بزنس مین جوڑ بوتگاں، بس وتی زر کشگ ءِ رند ءَ کپتگاں۔ انسانانی ساہ ءِ سرا اشاں ہچ بزگ نہ کناں۔ اشاں نا، اشاں بیارے۔ ہاں۔ گڑا مان چورا راو کنت شکاراں۔ ہاں۔ تو فون کو ہمشی گڑا ما شتاں لوگا، من کہ لوگا ہوں بلکہ در کپی۔ بلے چی کہ بلے انو ما راو کناں کہ سنگت ما شتگاں۔ تو شم بزور بس بیا۔ بدے، بدے ما اسٹور۔ پدا منا فون بکن، ماگریٹ کے میشن جن کر ٹکٹ کینسل کر، ٹکٹ واسطہ پریشان مبو۔ ہاں، ڈاکٹر صاحب، ما سک پریشان۔ پریشان گیر، جن نہ، انشاءاللہ شی علاج ہم دا بی، ہچ پریشان مبو تو۔ ہاں، ڈاکٹر۔ رپت پر اندر تی ٹر کنا ہو۔ بس ٹھیک ہے، شر حساب مسئلہ نہیں بلے۔ اللہ تی براتا وش بکن۔ آمین۔ حقیقت ما اشی سک بینتے ما شی حالتا گندگا من جد پریشان چو سلامت واللہ اشی۔ من نزاناں مئے علاقہ مستریں ڈاکٹر و مردم گوشاں ہمیشاں۔ درجان و نعمت اللہ ہیں۔ ما ہمیشاں برتا۔ بس انشاءاللہ خیر بی، بیا گولیاں۔ شام بار ہمودا۔ گولیاں بو، اچ ای دے بریک پیشن بو، جھل من برات ہے، جھل بودا تو پتہ جھل گولی داتا نا۔ اگر شی چیزی بس صحیح ڈاکٹر۔ بس، شر اجازت ہے بابا۔ بیکاری گولیاں۔ ہرچی گوشتی جند نے دو پہ در پشت ڈاکٹر جوڑ بوتگاں۔ ڈاکٹر صاحب، مانگا ہما وڑا بہتر نا۔ دل میرا سک سوچاں۔ چون بوتا ترا دنا؟ میدہ بوتا۔ گڑا؟ ما واتکا ہمدا جمعہ روچا تو من دوا گولی لکھ کے دا، ما گنتر بوتاں۔ گنتر دوا گولی دا؟ ہاں، تے چٹ شی منا گونے۔ تو میدہ جاگہ کچکی گولی من داتا۔ اگہ گنتر ہم۔ ہاں؟ خیر، ای گولی یلہ دے، مطلب دیگہ گولی لکھی دے۔ تو شم بار بار ہیں۔ ڈاکٹر، تنگا ہما گولیاں زر پیرا وام کتگا 3000 کلدار گولیاں۔ خیر، ہاں، ہاں، یلہ دے، مطلب ہم دیگہ گولی لکھی دے، تو شم بزور اسٹورا، بار شم بار۔ اسٹور والا مارا وام نہ دا ڈاکٹر۔ دا، اللہ خیر کرے، انشاءاللہ تو شم بار بار ہیں۔ صحیح، انشاءاللہ۔ مریض ہے۔ او، صحیح، صحیح، جسم سوچی نو۔ ارے۔ او چی ہما زر من پرا جہندا میدہ بوت چی کلام پرا۔ ٹکٹ ما اوکے کنائیں تکا بس، بس ما پار ایک پا کایاں ہو۔ وش یا پیوڑا۔ شما چون یک کسائی ہے، شما جلاد ہے، شما ظالم ہے، شما بزنس مین جوڑ بوتے، شما ڈاکٹر نہ، شما ڈاکٹر لفظ معنی دنی تا زانے کہ چی ہے؟ چی بوتا بیٹا؟ چی بوتا؟ پیر ادا تو مریض آؤ، تو نہ کو بلڈ پریشر جال لیں؟ بلے۔ بلائیں ڈاکٹر اتکا واجہ نعمت اللہ آوشی برز دیں۔ یکی مریض، یکی ٹیم، یکی اسپتال تو کا بلڈ پریشر 5 منٹ سرا جال برز وہ نبی نا۔ شما دنگتا وت نزانے، مشینانی چیک کنو با، یہ چیزا نزانے، شما کھیا ڈاکٹر تو شما ذرے زورا ڈاکٹر جوڑ بوتگے۔ ارے بیٹا، مسئلہ چی بوتا؟ مسئلہ چی؟ آ مریض جن لاش اینو کراچی برگا انتے۔ بلکہ تو دو گولی یکی دو گولی میں تو یکی ٹیم داتا، پرچی تائی بوتا تو لکھ تمامی پرچی گولی زورتگا داتگا۔ ما وہ برز ہیں۔ کیوں جان؟ غلطی بوتا تو۔ غلطی چی؟ دانا گاڑی خراب بوتا کہ غلطی بوتا، انسان ساہ سرا شما بزنس جوڑ کتا، زر کمائنے گا بس۔ اگاں آئی چیزے بی، مئے ہستی درو ہما ایں، مئے دیوک نہ دیوک درو ہما ایں۔ آئی چیزے بی، آئی پشت چیچو مردم انو لاپ ورگا ایں۔ بابا، ما معافی لوٹی ترا چی، ما نزان۔ گم کت مش میں معافی۔ مرچی کا بعد ما ادا ہسپتال دپا آتکگ، ادا یک ڈاکٹری مدی نا۔ ہسپتال ہم ٹریکٹر نہ کنائیں، گڑا بیگاں۔ چی سرد بو؟ مریض تو سرد بو گا، ما اوندا سرد بی بمیری۔ کلام شمار بگی کو ڈاکٹری نا۔ ہمیں ہسپتال استاد آتکش میں ہسپتال ما مار نہ لوٹی، ہسپتال میں مریض بنے، میرا وتی موت شاد کنش، چنے گولیاں گاتے کشتا۔ مریض گاتے گپتا تو گاٹ کتا اشتا۔ اولا دستا گپتا، آتا نو گاتے بدے کن بری۔ مریض گندا و چمی روشنایا۔ ہیرینی بیتی سک شریں۔ اے منی مریض چیزی بو نا۔ اے ہسپتال ما ٹریکٹر کہیں، ڈاکٹر ما روچ و رت کہیں۔ وار ما کے ڈاکٹری بکنے ہوں۔ تو من بل چو کتا؟ تو دگہ جا۔ برابر واجہ۔ غلطی بیت نا۔ نہیں نا، تو ترا گوشتی تھی چو شر شر کم سر بیچار تے نا۔ مشین دنا آرام۔ مشین نہ چے مات گی مشین، مشین ہوشیار نہیں۔